جوانی با تمکین میدان نبرد در مسابقات بازی‌های بچگانه آسیا که در شهر یاکوتیا برگزار شد، روشنی نهادش را چون جوهر اصیل فتوت و قوی ارادگی نشان داد. آن وقت در ضمیرش تمناهای کوچک دوران نورسی جلوه‌گر بود. خود نمی‌دانست که پیرهی مشکل صد راه خیالات آوان کودکیش می‌گردد و کامیابی‌هایش بعد این صحیفه‌های عبرت‌آموز به اندازه ضروری دستور مشق فردایش خواهد شد. در تالار ورزشگری که به قولای بلندترین ورزشی میرسد، اول باید حس ملی داشته باشد، آداب و تربیت خوب داشته باشد، گفتار رفتار خوب داشته باشد. بعد مهنت زیاد در کار است که به قولای بلند ورزشی نائل گردد. گوشتین نمودی است که بسیار نازکی ها دارد که هر یک جوان با این مشکلات طاقت کردن نمیتواند، از زال مقصد میرود. وقتی که جوان این چیزا را وقتی که ما این چیزا را در همین جوان میبینیم، از این جوان ما آینده امید داریم که به قولهای بلند ورزشی برسد. پدر من خیلی ذوق زیاد داشت به این نمود گوشتین زودو و مرا در این تالار ورزشی آورده گذاشت. وقتی که من در این نمود ورزش اومده مشغول شدم و خیلی عذاب و شکنجه زیاد کشیدم. مشق پیوسته قلب و اراده و اطمینان و امیدواری های زیاد را هم در راه رسیدن به مطلب پهلوانی استوار نمود. ضمن گفتگو مربیان ابراز نمودند که برای نفر ارزنده عنصرهای زیاد لازم است تا که آمیختگی در تمرین و اراده، شرایط و هوس و هدایت مقصدناک استاد برابر باشند. در صورت کاسته بودن یکی از این عامل‌های اساسی، ورزشگر متانت قوی خود را خوب نشان داده نمی‌تواند. با من یک خصلت خوبی انسانی این معقول است که هر یک سخنی که من برای این میگویم، هر یک نقشه کاری که من برای این میگویم 100% اجرا میکنم. ابوبکر اکابر از نسبت به جوانان از حساب قوه بسیار خیلی زیاد هستند. ما فقط یک مسابقه بین المللی جهانی نمیرسد، چون که ما در سال 2020 ما در این مسابقه اشتراک کردن نتوانستیم متاسفانه از حساب پاندمی کووید 19. ما حرکت میکنیم که آینده ابوبکر اکابر رو با مسابقه بین المللی جهانی سفربر کنیم و نتیجه بهترین به دست بیاریم. تأثیر سلالت در رشد مهارت ابوبکر اکابر جای مخصوص خود را دارد. این به شوق و محبت و اوج بلند استعداد و تکمیل هنر ورزشگر تأثیر زیاد میرساند. همه پهلوهای رواج سلاله در ضمیر جوان فروتن نمایان بود و سبب پیشرفتن مهارت او نیز در جبهه تعلیم مربیان سرچشمه واقعی دارند. به عزم و اراده آهنین تحمل نمودن مشکل‌های تمرین و مشقت‌های مربیان نیز ناممکن است. میتوان گفت که البته یکی از جوانان و ورزشکاران بهترین همین نمود ورزش، البته ورزشکار جوان و امیدبخش جمهوری تاجیکستان ابوبکر اکابر به شمار می رود و نگفته نماند که ورزشکار مذکور در سال 2020 که طبق آمارها، طبق یعنی نتیجه های به دست آورده همین ورزشکار یعنی که برمی آید بهترین نتیجه ها رو به دست آورد در نمود گوشتین ملی، در نمود گوشتین جودو، در نمود گوشتین یونان و رومی هم حتی یعنی که نتیجه های خیلی نظرات رو به دست آورد. آوان نورسی میدانهای گوشتین ملی در فصل احیای طبیعت دایر می‌گردیدند که ابوبکر اکابر این تنتنه ها را در راه رسیدن به آرمان‌های دیر انتظارش وسیله اساسی می‌دانست. برایش مکافات و جایزه مهم نبود.
ҳатто тӯҳфаҳои наврӯзиро низ ба пирону калонсорон тақсим мекард. дар муҳити дӯстону наздикон ва атрофиён аз ҳама авлотар обрӯ ва шарафи ғалабаро медонист, ки ин ҳам дар ниҳояташ ҳамеша ҷилвагар буд. ман вақте ки ба ин толори варзишӣ омадам ва хеле азобу шиканҷаи бисёр кашидам ва заҳмати зиёд кашидам ва оҳиста оҳиста ман дар мусобиқаҳои ҷумҳурии Тоҷикистон муваффақ гаштам ва аз берун аз давлат рафта иштирок карда сазовори медал гаштам ва ман боз кӯшиш мекунам ки меҳнат худро зиёд гардонам. ҳастанд беҳтарин варзишгароне ки албатта дар оянда ҳам метавонам барои зиёд кардани яъне ки шумораи медалҳои сатҳи байналмилалие ки ба Тоҷикистон яъне ки ворид мешавад мусоидат кунам ва мо аз ҳар як варзишгари ҷумҳурии Тоҷикистон новобаста аз намуди варзиш яъне ки боварӣ зиёд дорем. ба паҳлавон машқҳои мураккаби мураббӣ дар марҳилаҳои аввали омӯзишӣ боиси андаке нигарониҳо ҳам мешуд. абубакр чунин мепиндошт, ки барои ҳамсолонаш қувваи доштаи ҷисмонии ӯ кофист, аммо устод пушти зерпардаҳо дигар рақобатҳоро андеша мекарду ба абубакр вазифаҳои мушаххас медод, ки онҳоро дар вақти муайян аз худ намояд. охир барои муваффақият ӯро лозим буд, ки гуфтаҳои мураббии худро ҳар чӣ зудтар амалӣ созад, вагарна мафҳуми масъали ҳар ки об аз дами шамшер хӯрад нӯшаш буд мантиқи асилашро аз даст медод. мо варзишгарро дар муддати 4-5 сол ба ин дараҷа оварда наметавонем, чунки одам имрӯз дигар хел аст, фардо дигар хел аст. мо ҳаракат карда истодаем ки ҳозир با ابوبکر اکابر بعض نوزک‌های گوشتی جدا را کار کنیم و مقصد هم خیلی بعض کمبودی‌ها نشود. وقتی که من در بیرون از دولت سزاوری مدال گشتم با سر بالام برگشتم و محبت من خیلی باز زیاد شد و آمده کوشش خود را زیاد گردوندم و من در مسابقه‌های جمهوری بین کلان سالان سزاوری جای اول گشتم و من آرزو دارم که در مسابقه‌های جهانی و المپیک پرچم تاجیکستان خود را بلند بردارم و سر بلند برگردم. وقتی با تکمیل هنر و نیروسنجی ابوبکر در تمرین‌های مقرری اهمیت می‌دهی، چنین می‌نماید که رغبتش همیشه به همین سمت نگرانیده شده است و بجز این کار برای موفقیت دیگر ورزش‌ها امکانیت موجود نیست و جای این هوا و شوق را چیزی دیگر گرفته نمی‌تواند. اما چنین نیست. او خود را در چمپیونات جوانان جمهوری در گشتین رومی یونانی سنجید و موفقیتش هم با استفاده اصولهای خاصی این نوع ورزش از حریفانش حرک کننده بود. ابوبکر اکابر با نتیجه تکنیکی پیش از مولد غلبه میکند و صاحب جای اول میگردد. ابوبکر ما چند مسابقه در اشتراک داشتیم، گرچه ما کشتنگری طرز آزاد هم باشیم در تمام مسابقه شرکت می‌ورزیم، اما ورزشگر چند مراتب شد که مسابقه شهری را برید، ما تماشا کردیم در بین جوانان. بعد مسابقه جمهوری شد، در این هم سزاوری جای اول شد در وزن زیاد. خیلی دیده میشه که هم ورزشگر وقتی که ما در حالت پرتری نگاه کردم که اما توپ دادن یعنی نکات میگیم، من دیدم که همون نکات‌های یونان و رومی را اجرا کرده است. الان ما فهمیدیم که همین ورزشگر در پیش یگان مربی یونان و رومی هم به غرض زودو
یعنی که مصلحت مربی خودی مخصوص ورزی میکنه برای که وای یکی بورا وای نمیفهمه که وای هر یک توپ دادن در گوشتن یونان رومی دو امتیاز داده میشه در نمود جودو در اون خالتو یکم امتیاز داده نمیشه برای همین هم صحبت شدگی مربی های هم جودو و یونان رومی همین ورزشگر دیدن که همین لایق هم خیلی نمود گوشتن گرفتن دارن برای من تماشا کردم که خیلی معلومه که همین نمودم کم کم در هفته یک بار دو بار مشق کرده است برای که از حالت ایستادن هم اصول یونان رو کردن پرمورا من دیدم برای من پریزم که کم کم با یادش میتم سال 2020 ابوبکر اکابر صحیفه جالبی را در آوان جوانی خیش باز کرد. در چمپیونات مملکت میان بزرگسالان هنری فوق‌العاده نشان داد و جایزه افتخاری را دریافت و به قطار ورزشگران کامیاب مملکت شامل شد که این بحر دورنمای ملکه او زمینه دیگر را به وجود آورد. محض بعد دوره گذشته شور و شوق بچگی نیز پشت سر شد و عنوان کمالات و مسئولیت و تردد معرفی میهن در عرصه عالم به میان آمد. چندین میدانهای دیگری رقابت نشان داد که ابوبکر در سن نورسی قابلیت خوبی بازآموزی بندهای گوشین جودو و ملی را دارا می باشد. قامت بلند، وزن بالا، اراده و تمکین پهلوانانه و محبت خاص گوشتنگیری برایش ازلی بوده. الکی میان همسالان و دوستانش با خصلت و اطوار نکو فرق می کند. صبور و با اندیشه بوده، پیوسته در پی آموزش است. بیشتر با ورزشگران کسبی نیرو می سنجد و یکی از سببهای اساسی رشدیابی مهارتش هم از همین عبارت می باشد. طول 4 سال است که در کلوب ورزشی پهلوان تحت مربی شیرعلی بزرگروف ابوبکر اکابر با ما مشق و تمرین خود را ادامه می‌دهد. خیلی جوان است و به جوانی خود نگاه نکرده چه در جمهوری و بیرون از جمهوری در مسابقه اشتراک نموده و سزاوار جایهای نمایان گشته است. ما در آینده از او باوری کامل داریم که پرچم جمهوری تاجیکستان را نه اینکه در تاجیکستان بلکه بیرون از تاجیکستان دولت و ملت خود را معرفی میکند و پرچم برداری تاجیکستان میگردد. سال 2020 چمپیونات جمهوری میان جوانان در رشته گوشتن جودو در ناحیه جبار رسولوف برگزار شد. جوانان یکچین منطقه‌های مملکت برای عنوان شایسته گوشتن نوع المپی با هم مبارزه بردند. مدعی مقام اول وزن تا 100 کیلو ابوبکر اکابر بر حریفان قوی خود ظفر یافته صاحب عنوان شد. این نتیجه برای ورزشگر امیدبخش کشور به بازنمودن بال پرواز امیدهایش زمینه اساسی گذاشت. وزاری حالتی به تختپوش نگاه داشتن چون گفتیم که ما از این پهلوان بیشتر امیدوار بودیم. رقابت تا این مدت برابر بود. فرزین حسینوف هم در مقاومت ابوبکر اکابر خیلی ایستادگی کرد. در دقیقه آخرین یک وزری و به تختپوش نگاه داشتن فرزین حسینوف دیگر هرچند که کوشش کرد از چنگال ابوبکر اکابر رها یافتن نتوانست و با همین ترتیب ابوبکر تا به خاتمه سبقت 54 ثانیه باقی ماند. پرتافت وزری و حالت به تختپوش نگاه داشتن.
зина ба зина Абубакри Акобир боло рафта истодааст, чунки ҳамин мусобиқҳое ки мо Абубакри Акобир гуштин гирифт дар чемпионати ҷумҳуриявӣ байни ҷавонон дар Ҷабор Расулов вилояти Суғ гузашт. дар ҳамонҷо ҳама шоҳид буд ки Абубакри Акобир ҳамаи нафаронашро ба осонӣ мағлуб кард. ин нишон аст ки ба забони русӣ мегӯянд тест аст ки аллакай Абубакри Акобир ба дараҷаҳои байналмилалӣ аллакай тайёр шуда истодааст. мусобиқаи ҷумҳуриявӣ гуштини зудо байни ҷавонон баргузор гашт дар соли 2020 ва дар он ҷо ҳам дар вазни 100 килограмм се ҳарифи худро мағлуб карда сазовори ҷои аввал гаштам. матонат дар ҳама лаҳзаҳо сарчашмаи эътимоди ғалабаҳо шуда метавонад, ба шарте ки варзишгар раванди кори доимии худро мақсаднок дарк намояду аз пайи ҷустуҷӯи омӯзиши ҳамешаи соҳаи дӯстдоштаи худ бошад. Абубакр дар ин ҷода ҳам беҳбудии кори худро хуб медонад ва тасмими ӯ низ барои тақвияти фардои гуштини ҷудо мебошад. аммо дар ин раванд мавсуф ҷаҳду ҷадал менамояд ки аз анъанаи неки гуштини суннатии мардуми тоҷик баҳравар бошад. ин гуфтаҳо дар шаҳри Кӯлоб дақиқияти худро пайдо намуданд ва дар ин ҷабҳа паҳлавони ояндаи мамлакат содиқ будани худро миёни ҳамтоёнаш бори дигар собит намуд. охирин натиҷаи арзандаи соли 2020-ро Абубакр дар мусобиқаи ҷумҳуриявии Кӯлобшаҳр ба даст оварда бошад ҳам, аммо идомаи пайраҳаи фардои бо муваффақонаи мусобиқаҳои дохил ва берун аз кишвар тақозои дигар дорад. ӯро мебояд ки дар роҳи омӯзиш ва аз бар намудани нозукии гуштини ҷудо боз ҳам сермасъул бошад, маҳораташро сайқал диҳаду ба ҷаҳони мутамаддин гомҳои устувор неҳад. барои ҳар як варзишгар зарур ва муҳим аст ки ба обтоби бадан машғул шавад. мақсади ба ин ҷо омадани мо ин аст ки мо барои қувват додани мушакҳои худ ки дар мусобиқаҳо ва гуштиниҳои мо хеле ба мо кӯмак мерасонад. мақсади мо барои рохат гирифтани бозиҳои олимпии 2024 мақсади ягонаи мо ҳамин аст ки Абубакр Акобир дар бозиҳои олимпӣ иштирок кунад ва парчами ҷумҳурии Тоҷикистонро баланд кунад. мо албатта ҳамчун масъули соҳаи варзиш албатта дар ин радиф ҳам бо мураббиён ки онҳо пайваста бо варзишгарон ҳастанд корбарӣ мекунем. ин масъалаҳоро албатта дар яъне ки ҷойҳои худ фаҳмондадиҳӣ албатта рафта истодааст. бахту саодату барор ба шахсе насиб мешавад ки барои ормони охирини худ кӯчактарин имкониятро истифодаи хуб мекунад. шояд ки дар ин миён Абубакри Акобир ҳам бошад. барояш зафар мехоҳем.